Ismatullah sahib az masih ul islam ka manzoom kalam padhenge assalamu alaikum rahmatullahi wa barakatuh jamalo husne quranu re jaane har musalma hai jamalo husne quranu jaane har musalma hai qamar hai chand auron ka hamara chand quran hai कमर है चांद औरों का हमारा चांद कुरान है हमारा चांद कुरान है Jamalo husne quranu re jaane har musalma hai nazir uski nahi jamti nazar mein fikr kar dekha nazir uski nahi jamti nazar mein fikr kar dekha bhala kyun kar na ho yakta kala mein paak rahe ma hai bhala kyun kar na ho yakta kala mein paak rahe ma hai bahare ja veda paida hai iski har ibarat mein bahare ja veda paida hai uski har ibarat mein na wo khubi chaman mein hai na usa koi bustan hai qamar hai chand auron ka hamara chand quran hai hamara chand quran hai kalam-e-paak yazdan ka koi sani nahi
ہرگز کلام پاک یزداں کا کوئی ثانی نہیں ہرگز اگر لولوئے اماں ہے وگر لالے بدخشاں ہے اگر لولوئے اماں ہے وگر لالے بدخشاں ہے خدا کے قول سے قول بشر کیوں کر برابر ہو خدا کے قول سے قول بشر کیوں کر برابر ہو وہاں قدرت یہاں درماندگی فرق نمایاں ہے وہاں قدرت یہاں درماندگی فرق نمایاں ہے ملائک جس کی حضرت میں کریں اقرار لا علمی ملائک جس کی حضرت میں کریں اقرار لا علمی سخن میں اس کے ہمتائی کہاں مقدور انسان ہے سخن میں اس کے ہمتائی کہاں مقدور انسان ہے ارے لوگو کرو کچھ پاس شان کبریائی کا ارے لوگو کرو کچھ پاس شان کبریائی کا زباں کو تھام لو اب بھی اگر کچھ بوئے ایمان ہے زباں کو تھام لو اب بھی اگر کچھ بوئے ایمان ہے یہ کیسے پڑ گئے دل پر تمہارے جہل کے پردے یہ کیسے پڑ گئے دل پر تمہارے جہل کے پردے خطا کرتے ہو باز آؤ
اگر کچھ خوف یزداں ہے خطا کرتے ہو بازاؤ اگر کچھ خوف یزداں ہے قمر ہے چاند اوروں کا ہمارا چاند قرآن ہے ہمارا چاند قرآن ہے محمد مصطفیٰ اسلام احمدیہ